اسلام عليڪم با ساري سنڌ واري ٻچن کي پنهنجي ٻچڙن کي مان شهيد جي امڙ نصرالله جي پيو ڳالهايان ايس پي جي انهي جي آفيس جي اڳيون ڌرڻا هنيوسي توهان سڄن سنڌ وارن کي خبر هيو اتئون اسان کي زوري اٿايو اٿن پوليس وارن اٿايو آ جو توهان جي قاتلن کي اسان هٿ ڪنداسي انشاء الله اهو ڪجهه به نه ڪيو اٿن، هڪڙو نوڪر اصغر اهو پڪڙيو اٿن، وري ڪو چون چان به نه ڪيو اٿن، نه ڪو پوليس چڙهيو آ، نه ڪو ريٽ ڪيائين، اڄ تائين ائين. سائو چوهٽ جو ڪورٽ ۾ اسان جو بيان آيو آ ته. خالد، شهباز، نور محمد. پڪڙيا وڃن، اڄ تائين اها پڪڙيا ڪو نه اٿن، ويتر انهن کي سپورٽ ڏيئي اتئون ميرپور کئون روانا ٿيا آهن، اتئون ميرپور کئون ڪراچي تائين ويا آهن، ايتري ۾ پوليس حڪومت ڪو به نه هيو، انهن کي ويتر رستو ڏکايو اٿن به ڪورٽ ۾ پنهنجا ضامنون ڪراين، اتي ويا هن ضامن جي ڪاڻ. بلاول ڀٽو کي به مان عرض ڪيو آهي، آصفه ڀٽو، بختاور ڀٽو انهن کي مان عرض ڪيو آ ته توهان انهن کي لاهيو پنهنجي عهدي کئون، عهدي کئون نه لاٿائين، ويتر سپورٽ انهن جو ڪيائين. جيڪو پي پي وارا آهن منهنجي ٻچي جي قاتل ۾ گڏ آهن انهن کي لنڊن کي سپورٽ ڏني ويا هن عهدي کان ڪون لاٿو ٿن ويتر انهن سان ٻڌل آهن پي پي وارا منهنجي پٽ جي قاتلن سان انهن جو هڪ هٿ آهي هاڻي اهو عرض آهي ته سارا سنڌ وارو ٻچن کي پنهنجي ٻچن کي عرض آهي ته. ڪراچي ۾ پريس ڪل کان وٺي سي ايم هائوس تائين اسان جو ڌرڻو هوندو. اسان جا ٻه مطالبا آهن انهن کي گفتار ڪري وڃن عهدي کان هٽائي وڃن. اسان جو اهو ارادو آ ته ڌرڻي کان اٿنداسي ڪون جيستائين قاتل گفتار نه ٿيا اسان جو حق نه ٿيو اوتري تائين مان اتي ويهي رهندم اهو آهي ته پاڻ کي ساڙي پنهنجي مٿئون پيٽرول هاري پنهنجي حق جي ڪاڻ مان اٿندم ڪون جيستائين اسان جو قاتلن کي نه پڪڙيا انهن بلاول ڀٽو کي به مان عرض ڪيو آهي، آصفه ڀٽو، بختاور ڀٽو کي منهنجو عرض آ ته اهو عهدي کئون لنڊ کي لاهي اسان جو سنڌ واري ٻچڙن کي پنهنجي ٻچڙن کي اعلانات ڌرڻي جي ڪاڻ ماکي سپورٽ ڏيندا انشاء الله ماکي لک اميدان آهن ڪاراچي ۾ ڌرڻا هڻداسي سڀنن کي اعلان آ جاٿي منهنجو آواز وڃي اوتري تائين انهن کي منهنجو اعلان آ ته ضرور اچن مان وٽ. ڪراچي ۾ پريس ڪل کان وٺي سي ايم هائوس تائين اسان جو ڌرڻو هوندو.